السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے سنگت خیریت نال ہوسو؟ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ سارے دوستیں کوں نواں سال مبارک۔ اے جیڑھا 2023 ہے، او ختم تھی ڳیا، ہݨ 2024 چلدا پئے۔ سارے دوستیں کوں 2024 مبارک میݙی طرفوں۔ دوستو، اڄ دے ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ دوستو، سویر سویر the time ہے، اے کتا میݙو آ ڳیا، آہدا پئے میکوں کجھ ݙے، روٹی ݙے۔ ݙوجھا حالی اݙے ودے تھیا، اے آندا پئے۔ اے ݙیکھو، اے جیں کوں گھنݨے ہوون، میکوں ݙسائے، میں تہاکوں ڈالے اچ پہنچا ݙیساں۔ ماشاءاللہ، ایریا چیک کر گھنو۔ ہݨ ݙوہیں ویندے پئن کݙاہیں۔ سبز گھاہ تھیندا پئے، موسم ہی اڄ ٻہوں صاف ستھرا بݨیا پئے، بادل بݨیے کھڑن۔ ماشاءاللہ، صاف ستھرا موسم بݨیا کھڑے۔ اے ساݙا بور اے، اساں جیندے نال اپݨے برسین کوں پاݨی لیندے رہندے ہیں۔ اڄاں وی پاݨی کھڑے سی تھیا۔ اے پیٹر عذاب 16 آلا، مارکا کݙاہیں 16 آلا پیٹر ہی بندہ نہ گھنے۔ اے خراب سیالے اچ چلدے نے۔ ماشاءاللہ دوستو، ایریا چیک کر گھنو۔ اے ساݙے وستی دا ٹرانسفارمر ہے۔ ٹھیک ہی نہیں۔ اے ساݙا وستی دا مین روڈ ہے۔ اے ماشاءاللہ، اے ݙو، اے اݙے بھیݙ چردے کھڑن۔ سرائیکی اچ کوئی غلطی تھی ونڄے، معاف کر ݙتا کرو، کیونکہ میکوں سرائیکی صحیح طرح۔ اے ساݙے وستی اچ غلام یاسین خان کھوسہ بسادی کیتی پئے نویں سال دی خوشی اچ۔ جیں کوئی گوشت گھنݨا ہووے، 800 روپے کلو ݙیسن۔ اے ہے گابا۔ او سامݨے۔ تو اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب کر گھنو۔